ناظرین یقینا تاں کے مزے ایندو ہوندو ناظرین چوندا ہن تے موسیقی روح جی غذا یا پر اوا غذا کدے کدے وبا بنجی ویندی ائیں جیں جی اگے میں موسیقی وبا ہو جائے وری انہن کا پانجا پیارا وچھڑل ہو جن تے کو ہڑو اثر تھیندو ان دے سسے آخر چاہے جو مجھا پیار بسری وری موٹی اچن وارا او جانی وری موٹی اچن وارا چھو فیرا کون کیا تھی ان دے ستے آخر چاہے جو مجا پیار بھی وسری تھی وری موٹی اچن وارا چھو فیرا کون کیا تھی ندی ستے آخر چاہے مجا پیار بھی وسری تھی کان لگئی سوچے ہو کرے دیو پنجا قسم وسار چھیا تھی بے ستے آخر چاہے مجھا پیار بھی وسری راتے نہ بے ستے آخر چاہے مجھا پیار بھی وسری راتے کے سنبھارے تھی مو خیر کے راچوں کیوں ہن بڑا پیرن دے پاسا تھی ان دے ستے آخر چاہے مجھا پیار بھی وسری راتے ان دے ستے آخر چاہے مجھا پیار بھی وسری راتے کس کری لگئی کمبرانی چوے
تیری کون محبت خیر دیوانے